اساں وی شاپیفائی دے سٹور بݨائن ڈیرہ غازی خان اچ۔ ایڈ وی سیٹ کر ݙتے سے، ٹک ٹاک دے اکاؤنٹ وی ݙے ݙتے سے، کم وی سٹارٹ کرا ݙتے سے۔ کل کنے انہیں دا کم سٹارٹ تھی ویسی اور مزے دی ڳالھ ہے، سٹاک وی خود ݙے ݙتے سے۔ ہݨ اڳوں ٻال کامیاب تھیون، انہیں دی مرضی، چندرے رہن، انہیں دا نصیب۔ کل کنے اڳلا ہفتہ ہوسی ملتان۔ ملتان دے وچ اے پورا ہفتہ گزریسوں۔ جیڑھے ملتان دے ٻال ہن، ملتان والے، انہیں دا ہی شاپیفائی سٹور بݨویسوں، انہیں کوں سٹاک وی ݙیسوں، انہیں کوں فری ٹک ٹاک بزنس سینٹر وی ݙیسوں، پیسے کماوݨ وی سکھیسوں۔ اے ہے میݙے وس اچ اور میں حاضر ہاں۔ اڳوں ٻال کامیاب تھیون، چندرے تھیون، کرن نہ کرن، انہیں دا نصیب، انہیں دی محنت تے انہیں دی مرضی۔ ہک استاد دی کوشش ہوندی ہے نیک نیتی نال اپݨی طرفوں پودے کوں پاݨی لاوے تے اوندی پالش وی کرے تے اوکوں تیار وی کرے۔ اڳوں ہݨ پودے دی مرضی ہے، پھل سفیدہ نکلے یا امب نکلے۔ کوشش میݙی پوری ہے کہ میݙے جیڑھے درخت ہن تے میݙے جیڑھے پودے ہن، او امب نکلن۔ کوئی کوئی سفیدے نکل آندے ہن۔ ہݨ پتہ نہیں زمین کوڑی ہوندی ہے، بیج دا مسئلہ ہوندے یا پاݨی دا مسئلہ ہوندے۔ اللہ خیر کریسی، اللہ تعالیٰ کامیابی ݙیسی۔ بہرحال پاکستان اچ تساں محنت کرݨی ہے، رزق حلال کماوݨے اور آسانی نال کماوݨے۔ بہترین طریقہ ہے شاپیفائی دا ہک سٹور بݨاؤ، ہک ٹک ٹاک بزنس سینٹر گھنو، ہک پروڈکٹ چاؤ، ایڈ لاؤ، تمیز نال لوکیں کوں اچھی چیز پرووائیڈ کرو آن لائن تے رزق حلال کماؤ۔ ݙوجھا طریقہ ہے ساری ݙیہاڑ ویڈیو ݙیکھو تے سمجھ ونڄو۔